No, no, I get up. No, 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 I get up. No, no, can't deny it. No, no, Le condensateur, le conducteur ohmique et la bobine sont des dipoles utilisés dans les circuits de divers appareils électriques tels que les amplificateurs et les RRI. Premièrement, réponse d'un dipôle RL à un échelon de tension. On réalise le montage électrique représenté sur la figure 1 qui contient bien sûr voilà, fait bien sûr conducteur ohmique de résistance petit r, autre conducteur ohmique de résistance grand R0 ou petit R0, bobine ou bien sûr un dit générateur. Avant R0 شحال 45 ohms. Je me gagne on ferme l'interrupteur qu'à un instant choisi comme origine d'état. Donc on se doit à l'instant t égale 0. Donc on a un instant montant bien sûr de tension. C'est le site. Un système de saisie informatique approprié permet de tracer la courbe C1 représentant la tension UAM et la courbe C2 représentant la tension UBM. Bien sûr, هادشي راه كلير. كيلقى هنا UR في الكور. كيلقى UR في ليشون مونطون 300 UR هنا هي هذه. وكا باينه ليا UR 0 اللي هي بيان سور UBM هذه راه باينه. ديال من هذا ديال UAM حتى هي باينه. علاش ديك باينه؟ فهمت معايا البال. شنو هي UAM؟ هو هذا كتبقى هي هو هذا طونسيون هذا. هذه هي AM. صافي غير بغيت نتاكد بيان سور نخدم باش بلي بوتونسييل UAM اش كتساوي؟ غتقول لي UAM كتساوي VA موان VM. نزيد اش؟ B نقص B غتولي عندي هي VA موان VB بلس VB موان VM. VA موان VB شنو هي؟ UAB هي UAB زيد VB moins VM هي UBM. صافي دونك هادشي راه باين علاش؟ لأن أنت عندك من هاد لونطري اش كيدير لك لا ماس كيحكم عليك ياك؟ إذا من لونطري لا ماس كتفيزواليزي هادشي كامل. إذا هاد لاكو واش نجمع فيه؟ نجمع فيه هذا وهذا. إذا باين ديال من هذا ديال لونطري Y 1 زيد Y 2 من لونطري لا ماس باش فيزواليزا باينه. ابخي نبقى هذا باينه ديال Y 2 وهذا شنو هو؟ راه هو هذا UAM راه هو هذا الطرف هي من هنا لهنا كاين فيزواليزي هاد لي دو و بيان سور اون ميم طون لا طونسيون ديال الجينيراتور زيد. هذه هي غتقول لي هي وصلت لي الطرف هي كتكون UR غتكون فيغ لو با حقاش هو récepteur. إذا اش غنسميها هادي؟ غنسميها U petit r. بيان سور لا ريزيستونس ديالو اش غتساوي؟ كتساوي اون فالور ديال تي شنو داير هو داير ليها انديس بوتي ار. دونك نبدا على بركة الله. اش بغا؟ équation différentielle en fonction de I. Donc question 1-1. D'après la loi d'additivité. اش عندنا؟ UR plus UR0 plus UB égale E. إذن RI plus R0I plus R0I plus LDI sur DT égale bien sûr E. إذن هي R0 plus R0 plus R زائد facteur de I plus LDI sur DT égale AE. هنا بيان سور وصلت ليكواسيون ديفيرونسيال بين زيد شي عقاب مزيانه ماشي مشكل تقسم على ار توتال. اذا تولي عندي هي اي بلس ال سور R0 بلس R0 بلس R زيد سيدي في دي اي سور دي تي ايغال او سور R0 بلس R0 بلس بوتي r. ou bien sûr هذه هي ليكواسيون ديفيرونسيال en fonction de I. Trouvez la valeur de E. Je vais en gouler. Gouler UAM. Après est égal. E moins UR. بينهم ما بيناش. شوف معايا سيدي. جيب لي هاد البوان حطها هنا. كاين شي بروبليم؟ كاين حتى بروبليم.
تراسي لي يو ا ام غدير لها بحال هكا هاي هذه هي يو ا ام كي داير يو ا ام مع او ميم سونس كي داير يو ا ام مع بوتي يو ار اذا يو ا ام اش تساوي او موان يو ار دونك يو ا ام à quoi est égal هي او موان ار في اي اش بغا هو بغا او يعني خصني ندخل لي كونديسيون برافو عليك اذا يو ا ام في لي كونديسيون انيسيال هي او موان ار اي في لي كونديسيون انيسيال كاينه ولا كايناش نقول لك كاينه استاذ اي في لي كونديسيون انيسيال اش كتساوي زيرو حقاش يو ار كتساوي زيرو هاهو يو ار كتساوي زيرو حنا كنعرفوا ان يو ار و اي كي دايرين proportionnel اذا هاد التيرم مشى زيرو بقات لي يو ا ام اتيغا زيرو هي او هي شناهي يو ا ام اتيغا زيرو هي 12 فولت tout simplement. Parce qu'il y a une bug, déterminer la valeur de R. Donc 1,3 détermine la valeur de R. Entre UAM ou les conditions finales. Donc UAM, les conditions finales, égale à E moins RI, les conditions finales. Pas vrai, hein? Il dit à RI, les conditions finales, il y a E moins UAM, les conditions finales. كاينه ولا كايناش؟ تقول لي كاينه. إذا R اش كتساوي؟ هي E moins UAM في les conditions finales sur I في les conditions finales. Bien sûr, on sait que UR0 في les conditions finales اش كتساوي؟ هي R0 في I les conditions finales. إذا I في les conditions finales اش كتساوي؟ هي UR0 UR indice 0 في les conditions finales زيد sur R0 عوض هنا غتولي عندي بوتي R هي E moins UAM في les conditions finales sur عوض هادشي هنا اش كتساوي I في les conditions finales هي UR0 في les conditions finales على R0 اش غدير؟ غتطلع الفوق هاي شتيها هي بوتي R كنقول لكم في الكور ردوا لبالكم لي كونديسيون انيسيال اي فينال اذا دابا نديرو ابليكاسيون نيميريك بوتي ار ايكال او شحال 12 يو ا ام في الانفيني يو ا ام فاش في الانفيني شحال هي 10 سور يو ار في الانفيني 9 فوا ار 0 شحال ار 0 45 بوتي ار ايكال 10 ohms. Et maintenant, derrière petit r, 0. شوف معايا هذا البوتي ار 0 غتبين لك التمرين كامل الاساسي يخدم وصحح عليه لان ديما في الامتحان الوطني كان داكشي انديس ما كيخليش غالب باش غنهضر هذا الشيء صحيح ولا ماشي صحيح ابخي واخا غيبان لا فالور ديالها لوجيك ديما البوتي ار 5 10 15 20 ولكن هنا اون ايسي شحال قلنا ليكواسيون ديفيرونسيال ديالنا l'équation différentielle قاينه I plus L على R0 plus R0 plus R في DI sur DT كتساوي E على R0 plus R0 plus R ياك إلا قلنا هنا في الانفيني اش غادي نقول هنا في الانفيني بيان سور بوزيسيون ديالك اش كيساوي 0 مشى ليا هذا 0 بقى لي I في l'infini égale à E sur R0 plus R0 plus R. كاينه ولا كايناش؟ نقول لك كاينه. طلع لي هادشي هنا وهبط هادشي هنا. اش غيولي عندك هنا؟ غتولي عندك R0 plus R0 plus R هي E sur I l'infini. كاينه ولا كايناش؟ مزيان. شنو هي l'infini؟ نعوض على شنو؟ هي UR 0 في الانفيني سو ار زيجا دير طلع هاي فوا ار 0 عوضنا غير اي الانفيني بلا فالور ديالها سير اسيدي دابا اش غندير؟ غندير هادشي هنا غتولي عندي ار 0 اش كتساوي؟ هي او سور يو ار 0 في الانفيني فوا ار 0 زيد موان ار 0 موان ار وبيان سور هنا نقدر نفاكتوريزي باش R0 تولي عندي
Petit R0, il y a R0, facteur de E sur I sur UR 0 l'infini, Z, moins 1, moins R. Donc il y a 45, facteur de l'UR 12, UR0, l'infini, 9, moins 1, moins 10. Petit R0, ce que ça veut dire 5 ohms. La dernière question, je vais dire. Attendez. L, je vais تو 1 4 بالنسبه لكم نتوما السيونس ديالنا ما كيحرق المية ديال شويه. On sait que taux égale à L. Il y a R0 plus R0 plus R. شنو هي هنا؟ L. إذا L شنو هي؟ taux facteur de R0 plus R0 plus R. إذا L كتساوي taux bien sûr à la tangente. Attendez, la tangente, l'intersection de la tangente ou la symptôme horizontale. Ouais, c'est la projection. C'est ça aussi là 3 millisecondes. Bravo, allez. Ton milliseconde, c'est ici. Alors, donc il y a 3 fois 10 à la puissance moins 3, facteur de 45 plus 5, Z plus 10. Idem L, Henri, à quoi est égal 0,18 Henri.